ابا ڇوڪرا ٻارين ٻوهاري ٿڻي تي هن کي ٿورو صفائي ته ڪرينس. او امداد ها ڇا ڇا حال آ؟ خوش آهيو؟ ٻيو خير آ؟ الحمدلله ٻيو خير. ٻيو خير آ. شڪر. واش روم هيڏي آ نه؟ ها واش روم هيڏي آ. ڇو پريشان لڳين ٿو خير ته ٿي؟ يار کيرا تو خبر آهي ٽي چار مهينا ٿيا آهن هوٽل کوليو آ. هوٽل ته ماشاءالله وڏو لين نه جو نه هوٽل وڏو آ. آ لين جو آ مان به اها شيء ڏٺي پر يار هتي گراهڪي ڪونهي يار پريشاني آ ڏاڍي اسٽاف جو خرچ گيس جو بجلي جو پريشان سوچان ٿو ته يار بند ڪيان. يار بند ڇو ڪرين هيڏو وڏو هوٽل آ تون به مطلب ڪا ايڊورٽائيز ڪرائي نه. آ ڇوڪرا اهي ڪيڪ ته واپس ڪري آ ڪيڪ پئسا وٺي اچجان هو بل پيو ٿي هن ۾ ڪيڪن ۾ ئي. ڇو ڪيڪ واپس ڪرين ٿو؟ يار پوئين دفعي به ڪيڪ گهرايا ٻه ٽي بنڊل اهو پيا پيا خراب ٿي ويا گراهڪ جڏهن اچي نٿو هاڻي به گهرايا آهن ڪلهه ٽيون ڏينهن پيا آهن ٿيا خراب ٿي ويندا اهي ته پئسا نڪرن. يار سوشل ميڊيا جو دور آ اڄ جيڪا شي نئين کلي ٿي سوشل ميڊيا تي ماڻهو رکن ٿا ڪنهن صحافين کي گهرائي ڪنهن فنڪارن اداڪارن کي گهرائي ايڊورٽائيز هلائي نه. تنهنجي ڳالهه صحيح آ بلڪل سوشل ميڊيا جو دور آ گهرائي پر اصل ۾ يار جيڪا انويسٽمينٽ هئي مان سڄي هوٽل تي خرچ ڪري ڇڏي آ ڪوئي به اداڪار فنڪار ايندو نه توکي خبر آ ٻه روپيا وٺندو اها هن وقت طاقت ڪونهي مون کي يار. بابا هاڻي توکي خبر آ ته گامون ۽ سهراب منهنجا دوست آهن. بلڪل بلڪل. مان انهن کي فون ڪري تنهنجي هوٽل تي گهرايان ٿو وڌيڪ نه بس تون انهن کي چاليهه هزار کن ڪرايو ڏجانء ڪار جو مفت ۾ تنهنجي ايڊورٽائيز ٺهي ويندي. يارو تنهنجي ڳالهه صحيح آهي چاليهه هزار به گهٽ آهن وٺندا آهن مونکي خبر آهي لک لک ڏيڍ پر چاليهه هزار به هن وقت مون وٽ ڪونهن منهنجي هن وقت به اڪائونٽ ۾ ڪو مان سان ٽيهه ٻٽيهه هزار روپيو پيو هوندو بس. بابا تون ٽيهه ئي ڏي تنهنجو هوٽل معنيٰ ٽيهن ۾ ايندا؟ منهنجو ذمو آهي نه منهنجو ذمو آهي نه. ٽيهن ۾ اچن ته پوء يار اهو سودو سستو موڪل منهنجي اڪائونٽ ۾ هاڻي موڪليان ٿو هڪڙو منٽ. هي موبلنگ واري نمبر تي ٺهيل ٿي موڪل سهراب ۽ گامون پنهنجا يار هي نمبر آهي نه تنهنجو اهو اهو سهراب ۽ گامون پنهنجا يار آهن جيئن چون هليا ايندا مسئلو ٿري وا تنهنجو هوٽل معنيٰ اسان جو هوٽل آهي 3000 آئي ها اچي ويا اچي ويا يار اها مهرباني ٿي ويندي تنهنجي يار ڪو مسئلو ئي ناهي هتي اهي به ته شڪارپور ۾ آهن مان انهن کي تنهنجي هوٽل تي وٺي اچان ٿو بس چانهه پاڻي پيائي نه اتي تنهنجو مونکي صرف اڳ ۾ اطلاع ڪجان ته چانهه پاڻي جو بندوبست بس اسان جيئن نڪرنداسين توکي فون ڪنداسين صحيح آهي وڏي مهرباني ٺيڪ ٺيڪ اچها هوٽل آ معنيٰ يار هوٽل مونکي تنهنجو ڏاڍو وڻيو صفائي به آهي منهنجو ناهي دوست جو آ منهنجي دل گهريو توهان کي چانهه وانهه پيان ڪيڪ بيڪ کارايان. اڇا سيٺ. پردا چينج ڪرائي. هي يار پر هي خراب لڳندا باقي هونء پنهنجي دوست کي هي ٽيبلون به چينج ڪرائي ٽيبلون پراڻيون ٿي هي آ دوست هوٽل جي مالڪ سائين سائين خوش آهيو ٻيو خير آ يار زبردست لڪ ڏاڍو سٺو آ گرينري به سٺي اٿس واه واه زبردست. ڀاء هي تهان جو هوٽل هڪڙي ئي آهي ته هي جيڪو آهي پردا مٽايو. نه نه هي چينج ڪنداسين اڃا اسٽارٽنگ آ. هن جي تڪليف ڇو ڪيو. دل گهريو سائين وڙي. ها سائين نه نه بس مهرباني. في الحال جيستائين ماني ٺهي تيستائين چانهه ڪيڪ کائي. ها چانهه ڪيڪ مهرباني. هاڻي هاڻي ٺاهيا اٿو. فريش فريش سائين. چانهه به توهان کي سٺي ملندي. مان هتي اچي چانهه پيندو آهيان استاد. ها. اڄ دل گهريو مان جو استاد وارا هتي شڪارپور ۾ آيل آهن. ڪيڪ به نرم ۽ سٺو چانهه به ڀلي. يار واه. استاد هڪڙو ويڊيو ٺاهيندي هن مڙي هوٽل جي لاء ايڊورٽائيز جي لاء مهرباني ڪيو. دوست آ پنهنجو ڀاء آ. اڇا. ها مڙي هڪڙو ويو ڏيو ته بابا ڪيو. جي دوستو اسان امتياز هوٽل تي ويٺا آهيون ۽ ماشاءالله زبردست باء پاس آهي چانهه به ڏاڍي زبردست ڪيڪ به ڏاڍو زبردست آهي ماني به ملندي آهي ڏاڍي سٺي ماني ماني ٽيسٽ ٻاڪرو گوشت آ مڇي آ قيمو آ ۽ کوڙ معنی ڀاڄيون به آهن ۽ وڏي ڳالهه آ ته لسي جيڪو آ مٺي به آ ڦڪي نمڪين به آ چاچا سڀ ڪجهه آهي جڏهن به اچو فيملي سان هن هوٽل ضرور جنهن مهل به فيملي سان اچو ته ضرور اچجو پنهنجي فيملي سان ۽ چانهه کي ماني کي انجوائي ڪجو thank you استاد توهان ڪجهه ٻه لفظ. نه ڏاڍو زبردست هوٽل آهي امتياز هوٽل ۽ ماشاءالله ڏاڍو عملو به ڏاڍو سٺو آهي هنن جو پاڻ مالڪ به ڏاڍو بهترين آهي با اخلاق سروس آهي هنن جي ڏاڍي سٺي صاف سٿري ۽ جڏهن به توهان هتان گذرو شڪارپور باء پاس تان ته امتياز جي هن هوٽل تي امتياز جي ضرور هوٽل بريڪ کائو. صفائي وارو آهي جيڪڏهن ڪاريگر نه ايندو آهي ته پاڻ صاحب جيڪو آهي هوٽل جي صفائي ڪندو آهي. توهان سيٺ ڇا چوڻ چاهيندا وڏي ايڏيون مهرباني وڏيون دوست شخصيتون. آياسين وڏي مهرباني دوست آياسين لک ٿورا انهن جا. توهان جي به مهرباني اسپيشلي سنگت کي وٺي آيو قرب توهان جا. هڪ ڪلاڪ کان پوء. سائين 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 خوش هي تڪڙ ۾ گاڏي ۾ ويهون پيا موبائل وسري ويو هتي ئي ها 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 توهان جي موبائل يار واه مهرباني سر مهرباني توهان جي توهان آيو سائين نه ته توهان ماشاءالله پرسنلٽي وارا آهيو توهان ايندا نه آهيو پر مهرباني اسان جي ٿورڙي هن تي آيو سائين توهان کي پئسا هن موڪلي ڇڏيا پئسا ڇا جا پئسا هن مون کي چيو ته پئسا ڪجهه وٺندا آهن مان 30000 هن کي ڏنا توهان جي مهرباني توهان 30000 تي آيو. نه بابا قسم نه ان کيري مون کان 3000 ورتا آهن چي پروموشن جي لاء اچن ٿا پيا. هوٽل جي پروموشن لاء توکان 3000 ورتا آهن. ان مون کي چيو ته مهرباني طور اچن ٿا پيا هو وٺندا ته لک لک آهن پر هاڻي. اڙي بابا نه بابا اسان جو رپيو حرام آ نه پئسن جي ان ڳالهه ڪئي آ. چي چانهه پياران هلو هوٽل هلو ته توهان کي چانهه مون کي چي 3000 رپيو ڏي مان پنهنجي سنگت کي وٺي ٿو هي حالت آ ماڻهن جي هنن کي عزت ڏني تي چانهه ۽ ڪيڪ کارائي ڪري چي وڊيو ٺاهه اسان وڊيو ٺاهي سي توکي وري چيو اٿئي پئسا وتائي مان 3000 ڏنا حرام آ جو رپيو هڪڙو نه وتو آ نه هن وتو آ نه مان اسان پنهنجي سنڌي ڀائرن جي سپورٽ جي لاء اهي بزنس جا وڊيوز تنهنجي فري ۾ ٺاهيندا آهيون. نه اهو توهان جي مهرباني آ پر ان مون کي چيو ته 3000 سنگت وٺندي اچڻ وڃڻ جو ڪرايو ان جو خرچ هجي مان چيو ٺيڪ آ مان ان کي آن لائن موڪلي ڇڏيان. کيرو ڌڪ ڪري وئي سائين. وڏو بيستو آ اهي منافق ماڻهو نه دوستي ۾ ناجائز فائدو وٺن هن چيو هل ته توکي چانهه ڪيڪ کارايان ٿو هوٽل آ اچي ويٺا جو توکان پئسا وٺي ويو نه اسان کي مليا هاڻي پئسا ان کي مليا اسان چانهه ۽ ڪيڪ ۾ خوش نه بابا اسان نه ورتو حرام آ جو ڊائريڪٽ ڪانٽيڪٽ ڪندا ڪيو نه اسان سان ڪوئي به اهڙو بس مون وچ ۾ هيو کيرو ان جو مان سنگت کي گهرايان ٿو اڄ کان اهي نه کر چانهه ڪيڪ ماني هو تون آ نه ماني تي هليو ويندو نه بابا ڳالهه ٻڌ هاڻي ڪو ماني کائي نه ڪوئي به چوي نه وڊيو جي لاء بابا هي تنهنجي سنگت ۾ ماني لاء آيا آهيون چانهه پاڻي پيئڻ لاء باقي جيڪڏهن ڪمرشل آ وڊيو آ ان جا پئسا الڳ دوستي پنهنجي جاء تي ايڏو سستو وڪڻي ايڏو اسان حرام آيو ورتو آ هي موبائل وسري ويو ان جي ڪري آيا سي هتي تا ڳالهه کولي موبائل ته مان رکي ڇڏي هتي مهرباني ڀاء هي ته ڳالهه تون کولي مهرباني تان آيو لعنت پوي کيرا اسان توکان اڙي ڪڏهن پئسا ورتا ٿڙا ٿيون.